مشاهدينا الكرام، متتبعي قناة لو دي جي تي في ومستمعي قناة لو دي جي راديو، مرحبا بكم في حلقة جديدة من البرنامج الرياضي الجرينتا اللي فيه تنعرفوا مجموعة من الشباب وشابات رياضيين كيقربونا أكثر من الرياضة اللي كيمارسوا وكيعرفونا بها. اليوم اخترنا نهضروا لكم على واحد الرياضة اللي معروفة في العالم كامل وكذلك في المغرب، ولكن قليل اللي كيمارسها. اليوم غادي نهضروا على رياضة الاسكريم أو المسايفة، وباش نقربكم أكثر من هذه الرياضة معايا بطل في رياضة المسايفة وكذلك عضو في المنتخب الوطني المسايفة عمر ناهي. مرحبا بك معنا. ميرسي بوكو اختي سلمى، واولا كنبغي نشكر القناه لو دي جي كتعطي واحد القيمه لي اسكريم باردون لي اتليت ولا لي سبورتيف ماروكان اللي كيمثلوا اللي كي ريبريزونت لو درابو ماروكان سواء في المغرب سواء اور بي. ميرسي، هذا هو لو بوت ديال هاد ليميسيون هادي، وشكرا على قبول الدعوه. مرحبا مرحبا. اول سؤال غنوجهه لك عمر هو عرفنا براسك. مرحبا، كما كتعرفوا عندي 28 عام، جو سوي اسكريمر، جوغ د ليكيب ناسيونال اسكريمر في نادي الوداد البيضاوي للمسايفه دوبي مون انفونس. اي او نيفو ايتود انا عندي ماستر في ليكونومي، خديتو في مدينه شامبيري الفرنسيه، وابخي دخلت المغرب باش نكمل بلوز او موان لو سبور اي لو ترافاي اون ميم طون. فوالا. عمر في الاول ديالك مع لاسكريم نقدروا نقولوا بلي بديتي كتلعب لاسكريم دو فوا 2001 و 2004. وي بلوزوم كيما كتعرفوا انا ولد عائله كتلعب مسايفه، و لا فامي ديالي تزاديت لقيت الوالده والوالد كيلعبوا لاسكريم، دونك دوكو جيتي اوبليجي باش خصني نجرب هذا لو سبور بلوزوم موان. في 2001 على الاج دو 7 ans قلت pourquoi pas me da flad le sport اللي كانت فاش كانت الوداد، كانت الوداد الكلوب ديالها في دار الشباب الزرقطوني. كنت كنمشي مع الوالد ديالي اللي كان هو الرئيس ديال الوداد في هذيك الفتره، وكنمشي مره كنجهز السيف، كنبغي نلعب مع دراري صغار ولا كنلعب مع دراري كبار. كنت عزيز على الدراري الكبار ديال الكلوب اللي فريمون كنشكرهم على هذا. و جو سوي دي بون جو في كومونسي شويه كنت كنلعب شويه، مره كنمشي ميركودي، كان لي سيونس ميركودي فوندودي سامدي كنمشي. هذا عارف الصغر ما كتركزش مزيان في ان سبور، دونك دوكو قلت بغيت نسي دوتغ سبور عاوتاني. مشينا لدوتغ سبور و ما كانش عندي التركيز فريمون تركيز في داك لي سبور. ورجعت في 2004 كان واحد لو فواياج ديال الوداد ليكيب سينيور، كانوا غادي للجزائر، ومشيت مع الوالد ديالي. سيتي بروميير فواياج ديالي وقيلا اور ماروك، مشيت معاه باش نشجعوا ليكيب ديال الوداد لاعبين تورنوا انترناسيونال في الجزائر. وجاني داك الحماس ديال نبدا عاوتاني ديك الرياضه، فوالا ورجعت فينالمون ليسكريم، وبديت ديك الساعه الفري اسكريم. بديت كنجي كنتريني كنلعب، درت دي زامي، بدات ديك لاميتي في ليسكريم، بدا داك ليسبري فاميليال في ليسكريم اللي خلانا فريمون نبداو داك لو تري بو سبور اللي حنا الحمد لله جو نو ريغريت اوكان مومون بديتو في ليسكريم ولا هذاك. الحمد لله. وهنا يا عمر لعبتي بزاف ديال لي ديسيبلين، لعبتي الفوت، درتي ناطاسيون، درتي دوطخ ديسيبلين، هادشي من مور ما انك لعبتي لاسكريم ومن بعد رجعتي لاسكريم، شنو الحاجه اللي رجعتك انك تلعبها، الحاجه اللي لقيتيها فيها اما لقيتيهاش في لي دوطخ ديسيبلين؟ لعبت كما قلت لك، دخلت درت واحد اون اني د فوتبول. سيخت الفوتبول كنلعبوا في الوداد، كنلعبوا حتى في الزنقه، كنلعبوا في هذا، دونك كيبقى كتبقى كتلعبوا. درت جيمناستيك جو مي سوي دي بون سي ان تري بو سبور، سي ان سبور كومبليت هو، سوف كو ما ارتحيتش داك لو سبور انا اون طون كو هذا، ما ارتحيتش داك لو سبور. اي كيما قلت لك علاش رجعت ليسكريم، باسكو في 2004 فاش مشيت مع ليكيب ديال الوداد الجزائر كان عندهم واحد ليسبري ديكيب، واحد ليسبري دو غروب، اسبري دو فامي. شفت لو سبور كومونس سا جو ديال بصح في الكومبيتيسيون ديال بصح، عجبني فريمون بزاف. هي ديك فاش رجعت للمغرب و سديت في هذاك لو سبور و فهمتي اكزاكتومون، لقيت دي زامي وهذا اللي فريمون عاونوني، سوا الدراري كبار اللي كنت معاهم في الجيري اللي فريمون اي مون بوسي بور كونتينيو ولا بور بلوتو افونسي في هذاك لو سبور. الحمد لله زعما سي جو نو ريغريت با، سي ان سبور كومبلي، سي ان سبور فيزيك، سي ان سبور دانتيليجونس، سي ان سبور اللي جامع بزاف ديال لي بوان بوزيتيف. اذا على هذا الشيء باش نقربوا اكثر من المشاهدين ديالنا ليسكريم، ليسكريم الا جينا نعرفوا سي لار دو توشي لا سون ادفيرسير سان ايتغ توشي. اكزاكتومون. يعني كيفاش كتلعب هذا ليسكريم هذا؟ وي اون فيت سي ان سبور تري تكنيك، باش نقولوا سي لار دو توشي سان ايتغ توشي هادي سي ان بو فاغ. ليسكريم وي خصك تقيس بلا ما تقاس، مي ساشون كو في ليسكريم كاين 3 زارم كاين، نقدر نشرحهم لك دابا ماشي مشكل. الوغ كاين ليبي اللي هو سلاح مبارزه بالعربيه، كاين لو فلوغي اللي هو سلاح الشيش
وكاين لو صابغ اللي هو سلاح الحسام. احنا لا سبيساليتي دابا اكطوالمون في المغرب هو سلاح الايبي، سلاح مبارزه، سيف المبارزه. سلاح سيف المبارزه سي واحد ليبي، واحد لارم اللي كتقيس بواحد لا بوينت، كتقيس لو كور كامل، ستادير كتقيس من الرجل حتى لو ماسك، فيما قصتي كتعل كتحسب لك بوين. دونك فوالا، دونك حنا كنقولوا سي فاسيل، كتقدر تقيس في اي بلاصه، مي نوبليون با كو لادفيرسير حتى هو كيقول سي فاسيل نقدر نقيس في اي بلاصه. دونك سي سكي غون داك داك السيف مبارزه تري ديفيسيل، حيت انت كتقيس كلشي حتى هو راه كيقيس كلشي. دونك كاينه واحد الحاجه سميتها لا ديستانس، كاين واحد الحاجه سميتها لانتيليجونس، كتعرف فوقاش لو مومون ديالك من اللي غتقيس فيه. لا بريباراسيون، تو دو بريباري افون دو توشي، طراوي بريباراسيون كي تخدم في لا سال بيان سور، دي زاني اي دي زاني كومون توشي اون توش باغ اكزومبل، عطيك اون سامبل توش باغ اكزومبل، تقدر تخدم عليها 2 ans انت كتخدم على ديك لا توش ومازال ما عرفتيش ديرها مزيان، باسكو سي تري تكنيك اي تاكتيك اون ميم طون اي فيزيك. دونك باش نشرح للمشاهدين، ليسكريم كتقيس بواحد لا بوينت اللي كتكون لي لواحد لو فيل دو كور اللي كيكون لي لاباري اللي كتبان لك فيهم فيها البولا روج ولا فيرت. ملي كتقيس بلا بوينت، اون فوا كتبرك على داك لا بوينت، كتشعل لا لامب. فوالا، دونك الا تشعلوا فيرت اي روج صافي دير بجوج نتقاسينا، صافي دير 2 points. Deux points chaque, enfin égalité, c'est-à-dire égalité. C'est la mobilisation qui te en 3 minutes. 3 minutes, premier match, pardon, premier carton, 3 minutes. Il est même en snatch 15, 3 minutes. Il est même en snatch 15 minutes, 3 minutes. Donc, on a 3 périodes. Voilà, donc, il est 15. هو اللي ربح لو ماتش ديالو. دونك هنا في المغرب يعني على حسب لو تيب دارم اللي كنلعبوا به تقدر تقيس في الجسم كامل. لارم اللي اون فيت المغرب اي تي سبيساليزي في لي 3 زارم. هاد الاعوام الاخيره من نهار المغرب دار البطوله الافريقيه في باماكو، قررت الجامعه الملكيه المغربيه للمسيفه تسبيساليزا في واحد لارم. ما تبقاش فهمتي وي الا سبيس بقى لي بي لو فلوغي لو صابغ غنولي فريمون مشتين. Donc galo, on va se concentrer sur واحد l'arme. Les gens jouent là, les gens se mettent à mettre d'armes ou au stade silah. Les gens connent, parce que toute arme ou un entraîneur dit la spécial. Mais là, qu'est-ce que l'athlétisme qui est spécialisé? L'athlétisme qui est l'irrité ça c'est le 1500, qui est le 2000, pardon, le 4000, qui est le 5000, qui est les steps. Tout le, on a la même chose. On a un entraîneur spécial, spécialiste de l'épée. Donc la fédération, elle va se concentrer à l'épée. On jette un entraîneur de l'épée ou les deux entraîneurs de l'épée, ben sur les une forte équipe l'épée. Mm-hmm. Par contre, les jette un seul moniteur qui dit les trois armes, tu les vraiment واحد la chose mm-hmm. qui me fait un golo ou magan. Alhamdulillah, had le cadre est adéquat. Les ou les adnan une très très bonne équipe de l'épée, champion d'Afrique, vice champion des Jeux africains. Adnan Houssem El Kourd, d'abord actuellement il est 14e mondial l'épée. Dreri Jain Saadin, d'abord des jeunes qui a une relève. Donc المغرب vraiment قرر واحد القرار زوين وي، مي peut-être prochainement غيعاود يدير عاوتاني دوطخ اكزاكتومون، يعاود يسبيساليزا فيهم، مي سا فا فينير ان شاء الله. وباش انك تلعب ليسكريم ما كتلعبوش غير بحوايج عاديين، يعني كاين ديز اكيبمون اللي خاصك تكون لابسهم. افكتيفمون كنلبس واحد ليكيبمون، لو بيتي سوسيل علاش المغاربه ما كيديروش بزاف ديال ليسكريم سا كوز دو ليكيبمون، ليكيبمون كيكون تري تري شير. كتلبس بيان سور عندك حذاء ديال المسيفه، بعدا شوسور دي سكريم سبيسيال دي سكريم، عندك بعد انوريك ايطاب باغ ايطاب. دونك كلبسوا لي شوسور لي با ديال لي سكريم، لي شوسور ان فيت شوسيت طوال، بونطالون دي سكريم، فيست دي سكريم بنيوتن، ستادير لا ريزيستانس باش الله يحفظ لا تهرس السيف ما كيقدرش يبينيتري. دونك كاين اون ريزيستانس. انسويت كاين لو ماسك، ماسك تا هو لا ميم شوز qui compte au fil la résistance dialo qui compte 1600 newton, c'est-à-dire où le plus résistant la hafd la hadak, et qui le gant et l'arme plus le fil de corps. Mais qu'est-ce qu'on dit le masque وسط الماتش ما كتلقاش مشكل انك تنفس، ما كتلقاش صعوبه. لا ما كاينش صعوبه، سي في بور كاين لو ماسك فيه des واحد بحال غرياج، دونك كاين كيتنفس ما كاين حتى شي مشكل. سي ان سبور تري تري سيكوريزي، ما فيه لا مشكل حتى شي مشكل الحمد لله. صافي لونطون كنا با اونتوندو كلكان بليسي فهاد لو سبور في اون فري بليسور، اي فوالا. دونك سي ان سبور تري في لا سيكوريتي فما طالع. و ليسكريم قلال في المغرب اللي كيديروه، يعني الا بغى شي واحد يديروه واش خصو يكون صغير
باش يتعلم ولا يمكن ليه يكون كبير ويتخليه يتعلم وي اي واش كلشي يقدر يديرو في المغرب لا لا فيغيتي سي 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 لي سكريم كنقسمو نقدر نقول لك انا بالهادي ديالي كنقسمو لدو دو دو كاتيجوري كاين لي سكريم لوازير وكاين اسكريم كومبيتيتور اسكريم لوازير تقدر تدخل عندك 70 ans 55 ans 60 ans اللي بغيتي غيدخل il va faire un peu d'escrime pour déstresser qui sort du khidma que tu peux déstresser l'escrime que tu peux laisser le bsa ديال que tu l'aimes il y a pas de problème par contre escrime compétiteur tu peux commencer à l'âge de 15 ans 17 ans mais de préférence mais que tu commences قبل 8 ans 7 ans 6 ans 10 ans 9 ans qui qu'on a plus de que la base que tu as à l'avance donc que tu exactement c'est comme un e-sport e-sport, mais dans l'athlétisme, tu ne peux pas commencer à 100 mètres ou 1500 avec 19 ans, 20 ans. Quand tu te dis, voilà, c'est comme ça un peu. Donc l'escrime, il est à la portée de tout le monde, libre et libre, entre 5 ans et l'âge libre, il peut être libre, 70 ans, 65 ans, qui des tournois internationaux, les vétérans, c'est-à-dire à partir de 50 ans, qui peut être jouer les tournois, les Coupes du Monde, les Championnats d'Europe. Voilà, donc ils ont la chance de faire. De pratiquer le sport, il y a pas de problème fait le côté. Ou la personne qui kadir l'escrime, chnou katstafd surtout annahou les pilotes chasse ou les pilotes d'avion hatta houma khassoum yidirou l'escrime. Oui, effectivement, en fait, kifma shrahet lik qbayla, c'est un sport complet. C'est un sport li katqdar tkhdem bi katkhdem bi le physique, katkhdem fi le réflexe bhal les pilotes de chasse et tout bhal des avions de chasse pardon. Donc c'est un sport li katdéveloppé fi l'intelligence. Le réflexe, le physique. C'est un sport complet, à peu près la natation, qui met plusieurs aspects. C'est à cause de ça qu'ils sont obligés de. C'est grâce à ça, pardon, qu'ils sont obligés de pratiquer ce sport. L'escrime. Ouais, effectivement. Ouais. Ou l'escrime, c'est une riada qui est معروفه في العالم كامل ومعروفه حتى في المغرب. Oui. ولكن قليل الناس اللي كيمارسوا يعني قليل فاش كنشوفوا شي واحد كيدير الاسكريم. علاش؟ حقرين هذا السبور شويه ماشي سي بلوز او موان لي ميديا لا كومونيكاسيون يا اون مانك دو كومونيكاسيون لي فهاد لو سبور ان فيت لا ماجوريتي دي ماروكان كونيس لو فوتبول فوت شويه دي زي شويه باسكيت اتليتيزم Voilà, donc, mais plus, ils sont vraiment concentrés vers le football. La même chose, on est quand tu fais le camion, fait le foot, tout ce qui te fait, tout ce qui brille le foot, tout ce qui brille l'équipe nationale de foot, des choses, les clubs, il n'y a pas trop le fait de côté. Mais sachant que qu'il y a des sports individuels, il est vraiment un homme des pépites, l'effectif de l'homme qui peut faire quelque chose, il leur manque juste un peu de communication, un peu d'aide, les aides financières, bien sûr. Ils peuvent évoluer. Là, exemple, qui est l'escrime, on a des pépites, ils peuvent avoir des résultats à l'international très facilement. Je te donne juste un exemple avec l'entraînement juste au Maroc et on fait tableau, on fait quart de finale championnat d'Afrique individuel. C'est pas donné à tout le monde. Quand on dit que le Jazeer qui est allé en France à 3 ans ou qui est le championnat d'Afrique qui sort du tableau 32 ou les 16e de finale, alors que nous avons fait un quart de finale à l'individuel, nous avons fait une médaille d'or avec une personne de l'équipe locale. Donc, on a la chance. Nous avons fait des trucs, mais il y a un manque de communication, il y a un manque de moyens, les moyens financiers, les médias qui m'ont dit. Donc, il y a d'autres sports, comme la boxe, barakallah, ils se sont tous qualifiés les Jeux Olympiques à 6 ou 7 personnes. Le judo, pareil, mais le manque de médias, le manque de communication, ça n'aide pas vraiment. Ça n'aide pas. Un joueur de football, par exemple, je ne sais pas qui marque Ibich Simana, qui voulait me faire faire le Maghreb, peut-être qu'il charfe, mais ça. Exactement. Alors que, par exemple, nous avons sorti du championnat d'Afrique avec une médaille d'or, chose qui a mal à dire le Maghreb. Et hop! Même pas un accueil sur le matin. Heureusement, on a les gens de la fédération nos familles. La fédération ou les clubs, c'est une famille. L'escrime, c'est une famille. Tout le monde le sait. Heureusement, nous avons eu un petit accueil. Alhamdoulilah. Mais علاش ما كانوش لي ميديا جايين شامبيونات افريك جايين ميداي دور ما كانوا لا ميديا لا حتى شي واحد ما جا باش فهمتي سا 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 زعما سا سا في مالو كور فهمتي
Mais bon, alhamdoulillah, on ne baisse pas la tête. On a la médaille d'or. On a une médaille pour les Jeux africains. On a une qualification pour les Jeux olympiques avec, grâce à Houssam El Kourd. Ou en plus de ça, des quarts de finale. On a quelques médias. C'est à cause de ça que ça de la motivation les zid hadak mais alhamdoulillah ala kulli hal ala nqoulek zama on est bien hada wa l'objectif ديال الجرينتا انا نعطيكم لا parole باش تهضروا باش تبينوا voilà ça c'est une bonne chose déjà que je vous remercie tout le staff ديالكم merci idan Omar bdeti katlaab l'escrif 2004 et la première compétition li lebtiha c'était en 2007. Ouais, c'était en 2007. Et d'ailleurs, c'était la demi-finale. Dans la demi-finale, c'était en KD, oui. Effectivement, c'était en KD épais. C'est la Mobaraza que je fais le l'oul. Donc, à où est-ce que tu as la première compétition d'ailleurs? La première compétition, alors, 2007, quand l'entraîneur Djali, il est dit que ça a, parce qu'en fait, lui, il a deux entraîneurs. Il est Abdelrahim Ftouh. و سي الحاج عمر سفيني رحمه الله اللي يلا تشوف هذه جوج سي دو موا جو كرو كانوا لي زونترينور ديال الوداد القدام القدامى اللي كانوا معروفين وكانوا فريمون تري تري فور مازال الحمد لله السي مفتوح راه اللي توجور لا كان جا سي العكاري محمد اللي كان جا درب الوداد ديك الفتره وقال لي غتلعب الشامبيون قلت لي مازال ما قال لي لا غتلعب غتمشي غتلعب ومشيت وحتى الوالد ديالي كان من داك الناس اللي ما كيقولش لا صافي غير جلس لا صافي لا صافي بغيتيش تمشي ما تمشيش واخا تبكي لا غتمشي وغتلعب ومشيت ولعبت اون فيت سيتي سلاح الشيش فلوري كنا حيت ملي كتبدا لا باز ديال ليسكريم هو كتبدا بالفلوري سي لا باز سي خفيف شويه ماشي بحال لي بيت قيل وكنت درت فيه كنت درت فيه دومي فينال ثروزيام بلاس و سا ما موتيفي قلت بغيت شي شامبيون اخرى عاوتاني تكون قريبه قال لك لا حتى العام الجاي عاوتاني فوالا سيتي كوم سا كون ا كومونسي والعام الجاي عاوتاني درت لا ميم شو درت فينال باقي عاقل فلوري كنت خسرت مع واحد الصديق ديالي اللي ولد الوداد حتى هو وبدا قبل مني اللي هو احمد العقاد voilà donc c'est comme ça que j'ai commencé la première compétition de liste en 2007 si je me rappelle bien. En 2010 tu étais avec l'équipe nationale. Alors hadi c'est grâce à Sy Abdelrahim Ftouh et Sy Rachid Nasrallah اللي كنقدم ليه كنقدم لهم الشكر بجوج كنت مشيت لعبت غير كوب دو ترون لعبت واحد كاس العرش كنلعبوا فرق لعبنا كاس العرش هذه هي لونطري ديالي في ليكيب ناسيونال لعبنا فرق وكنت بريتي لواحد الكلوب باسكو الوداد كان عندنا واحد لي تخوا غران زيسكريمير واعرين ما كنتش غنلقى بلاصتي وكبار كنت ديك الساعه يلا عندي 18 طون با 16 ans pardon 16 ans ما كانتش بلاصتي ديك الساعه في ليكيب بريمير دونك بريتوني لواحد لو كلوب واحد لو كلوب لي يلا حتى هو يلا هذا يلا بعدي بحال هكا بريتوني انا ودري صاحبي ودرنا ديمي فينال درنا كنا درنا واحد دومي فينال مع داك لو كلوب والوداد مون الوداد كانت دات ديك الساعه الشامبيونه كانت دات كاس العرش 2010 وكنا درنا دومي فينال وجا عندي السي عبد الرحيم مفتوح هو رشيد نصر الله قال لي غدا عندنا ستاج غتجي معانا انا عزلوك تدخل معنا للستاج قلت لي لا ما بغيتش قال لي لا غتجي معنا للستاج خصك تجي عجبتيني كيفاش لعبتي قال لي عجبتيني كيفاش لعبتي خصك تجي راه كاين لي الالعاب الافريقيه في 2010 كانت الالعاب الافريقيه ديال لا جونيس قال لي لا خصك تجي خصك تمثل المغرب قلت ليه تنشوف بحال هكا قلتها ليه لغد ليه فبالليل الوالد قال لي سير جمع حوايج غادي قلت ليه لا قال لي لا غتمشي ليكيب ناسيونال المجموعه خصك تمشي سي اون اوكازيون ان با غاتي ودخلت مع ليكيب ناسيونال ديك الساعه وكانوا تقريبا كنا 18 بيرسون شي ربعه اللي كانوا ديجا داروا ستاج الباقيه كلشي جديد زعما كلشي يلا بدا سيزي يلا بداو كيجمعوا لا غوليف ومن تماك بدات لا كارير ديالي و 2010 درت ديك الساعه في داك لا كومبيتيسيون درت ميداي انديفيديوال راسي j'étais le seul à faire médaille individuelle ou انا واحد البنت سميتها رقيه السيفي اللي دابا ولات دونتيست صافي حبسات لي سكريم حبسات لي سكريم ودرنا ميدالي انديفيديوال و فريمون عرفتي باش كتطلع في ميدالي انديفيديوال بوديوم عندك 17 طون قدام هذا راه سي صافي شوكر و دو جوغ ابري لعبنا الفرق ودرنا دوزيام بلاص خسرنا مع مصر بكلكو بوين ديكار C'était une génération, la nouvelle génération. C'était une génération qui vraiment, les études, tout le film, tout le film, qui est je crois qu'on est deux ou trois personnes qui ont été la génération. واحد السيد كاين فرنسا وليد الفلجي راه كيقرا واحمد العقاد اللي كان معايا من الوداد هما اللي حنا اللي ثلاثه اللي بقينا ومنال سارة راه اللي هون كندا هي باقا في ليسكريم اي بريبار دابا حتى هي اللي les tournois ديالها voilà donc c'est une très très bonne génération et vraiment quand je suis comme à la période de la période les deux ensemble vraiment
Au 2019, j'ai obtenu la première médaille d'or par équipe du Maghreb. Ouais. Championnat d'Afrique. Ouais. Ah, oui. Ah, c'est le mec qui a fait parce que ni que tu m'as national du Maghreb, le vraiment que tu es le plus qui a fait la chair de poule, Allah vraiment. C'était, même que j'allais pas partir de la compétition où j'ai un le président de la fédération, c'est Youssef Chigli, Omar. واش تو تسون بري كوم هذا قلت ليه نقدر نديرو شي حاجه في هذه الكومبيتيسيون قال لي اوكي بون غاتمشيو مشينا فريمون ان غران افكتيف و لعبنا الانديفيديوال جي في ان تري تري بون باركور في الانديفيديوال طاجع جي بي غاني واحد ان شامبيون ان شامبيون دافريك ربحتو في طابلو دو 16 اللي هو الكسندر بوزيد دوست لي كارت دو فينال جو مي سو كلاسي 5 في لا كومبيتيسيون individuel ou Hossam El Kour de médaille d'or qui est avec l'équipe donc individuellement on a la compétition le lendemain on a joué les équipes كان عندنا l'entraîneur français Vincent Apollo Apolaire pardon قال لي بون بربعه غتلعبوا البار ايكيب لعبنا البار ايكيب انا نقدر نقول السميه ديالهم خصك كنشكرهم بزاف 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 حسام الكرد عصام الرامي كابيتان ديالنا اللي سالى لي سكريم ديالو هذا العام اعتزل à cause de l'âge ديالو c'est quelqu'un c'est un grand frère c'est un نقدر نقول لك شي حاجه vraiment كبيره في الاسكريم marocain ou Karim Lhouari donc حنا on était 4 personnes ou لعبنا premier match contre Libya ربحنا ليبيا la demi finale en fait la demi finale حنا مع les tenants du titre اللي هما ليجيبت alors كنا كنقولوا ما ربحناش ليجيبت ما نطلعوش كاع البوديوم match très difficile كنا كنقولوا ليها ليها on doit se battre on doit rester focus sur l'objectif on doit gagner l'Égypte si on gagne l'Égypte قربنا لا ميداي دور كانوا شي وحدين ما تايقينش فينا كانوا شي وحدين ما تايقينش فينا كيقولوا غير خسروا بان غون تيكار مع الايجيبت لعبنا اي هذوك الدراري ثلاثه ساكنين في فرنسا ان سيرتان مومون كان باقي لافون ديرني ماتش تقريبا ناد فينسون قال لي عمر نوت سخن غتلعب اجي درت ديك بحال هكا قلت با بوسيبل لا العب ضد محسن نو سي لا هادشي كنقولو فراسي زعما بقيت شوكي كيقول لي نو غنخرج هذاك وغندخل انت غتلعب اوكي داكور با بروبليم وكنشوف كلشي كيتفرج في داك الماتش فريمون عرفتي واحد المومون تريس عرفتي جيتي ستريسي الحمد لله دخلت بديت البريميير توش ديالي هذا ساليت الماتش معاه 6-5 vraiment l'objectif j'ai lisé le show j'étais très content de moi mais c'était pas ça l'objectif c'était de gagner on est bien en équipe le dernier match quand j'ai le Houssam et hamdoullah ربحنا le match et dina la finale ربحنا Sénégal la finale قدرنا نروحوا لا ميداي دور شعور ما كي يوصفش لا الناس ديال المغرب président من المغرب هو فرحان كلشي فرحان لي بارون لي ستاف تكنيك اللي بقى في المغرب اللي ما قدرش يجي ستاف ديالنا اللي كان تماك tout le monde était content, alhamdoulillah, zina drapeau f Bamako pour la première fois f hayat el moussaif el maghribi a firaq. Ma kadarch individuel da Hassan el Kourt 2018. Dit par équipe. Voilà, par équipe première fois. Et شعور لا يوصف و كنشكر عاوتاني الانترينور اللي كان معايا ديك الساعه الانترينور ديالي اللي هو خليل مروان كان هو اللي مشى معايا كان en même temps كان un joueur ديالنا كان معانا un joueur وحبس لي سكريم ولا انترينور مشى كيكوتشيني انا سبيسيالمون اللي خلاني هي باش درت داك لو les résultats ou quand je connais Sim Fchouh ou Vincent les canaux d'Ixaf le staff technique voilà c'était un bon moment c'est un moment où les mérites ne s'achèvent pas les médailles quand même les moi je suis avec la médaille d'or les canadiens perdus championnat effectivement je vous montre la médaille d'or réellement vraiment alors il y a la médaille d'or c'était la première médaille d'or في حياة المنتخب الوطني المسيف في فرق et je crois que tu as nous exactement عندهم هاد لا ميداي je crois que كله وفين دايره mais عندهم je crois le meilleur moment اللي داز في l'escrime marocaine j'espère ما تكونش هي الاخيره on espère هاد العام لي championnat d'Afrique غيكونوا في المغرب donc عافاك جيو تفرجوا وجيو تشجعوا المنتخب الوطني المغربي مسيفا يقدر يجيب une deuxième médaille d'or ان شاء الله par équipe ou في l'individuel ان شاء الله la troisième Inch'Allah. هادي كنقول vraiment le public marocain اجيو تشجعوا راه غتكون الشامبيونات دافريك هاد العام في المغرب من 2012 ما نضمناهاش حتى لدابا 2022 وراه اجيو تشجعوا غيكون داكشي في المستوى العالي ولي الدراري راهم ils sont en forme et inch'Allah on va gagner cette médaille inch'Allah. Inch'Allah.
وفي 2019 لعبتي لي جوز افريكان وي اي جبتي ميداي دارجون اكزاكتومون وي وابخي كنتو خسرتو كونتر ليجيبت وكان بيناتكم واحد الفرق صغير يعني دو بوين ايفيكتيفمون دو موا مورا لي شامبيونا دافريك شامبيونا دافريك ستيف جوان جويي اوت تقريبا ان موا اي دمي اوت بداو لي جوز افريكان دو لا جونيس الميم ايكيب لعبنا بلا ميم ايكيب بيتيتر كو les égyptiens داروا واحد القراءه ليكيب ديالنا ملي نخسروا معانا في باماكو اكزاكتومون وجدوا بدلو ليفيكتيف بدلو دو بيرسون جابوا دو زوتر بيرسون باسكو تبارك الله ليجيبت راه سي ناسيون دي سكريم سي ناسيون دو سبور اون جينيرال في اي سبور كتلقى مي سون تري تري فور سواء في لو هاند فولي في كل شيء سون فور في لي سكريم باري اي سون تري تري فور وجابوا دو زوتر دو جون اللي ما كناش عارفين لو جو ديالهم ما كناش عارفين كومون سا سباس اي تو Et malgré ça, une médaille d'argent dans les Jeux africains. Voilà, on a 45-43. Malheureusement, on pouvait gagner, mais c'était plus un manque de concentration, un manque du public, le stress, la pression du public. Quand tu vois que la mine farbat devant des centaines de téléspectateurs, de spectateurs. Et ça n'a peut-être à cause dû à la pression quand كلشي كيتسنى كلشي عرفنا مع ربحنا لي جيب dernièrement غنعاودو نربحوهم il y avait une pression de plus mais alhamdoulillah ما شوهناش بال drapeau marocain 45-43 مع une grande nation d'escrime c'est pas donné à tout le monde voilà donc on espère نعاودوها في les championnats d'Afrique inchallah voilà إذن عمر أبغى هاد لي دو ميداي عندك بزاف ديال لي زوتر ميداي لعبتي اون بار ايكيب ولا بوحدك نقول لك فيليسيتاسيون برافو ان شاء الله غادي تجيب لنا زوتر ميداي دور ان شاء الله يا ربي ووصلنا لنهايه الحلقه عمر كنشكرك بزاف على قبول الدعوه ولكن قبل ما نسالي غادي نخلي لك كلمه اخيره لمن تبغي تقول شكرا والرساله اللي توجهها للمشاهدين ديالك قدام الكاميرا بيان سور اول حاجه كنبغي نشكر العائله ديالي العائله الصغيره ولا الكبيره كامله اون جينيرال اللي فريمون كينساندوني ما كيهبطوش من داك لو ديما كيقول لك فازي حنا معاك سير دير غير افونس حنا معاك في اي حاجه سواء فينانسيغمون سواء مورالمون اي سون توجور لا اي سون توجور لا مي سوتينير كوتي فيدراسيون كنبغي نشكر رئيس الجامعه الملكيه ولا الجامعه الملكيه المغربيه المسيفه اللي فريمون تاقوا في هاد لي جون اللي كاينين دابا وتاقوا في لي ماروكان لوكو اللي باش يبداو يمشيو يشاركوا في لي كوب دو موند اللي صافي لونطون ما بقيناش كنشاركوا فيهم الحمد لله غراس او بريزيدون غراس لا فيدراسيون ولينا كنشاركوا Et j'aimerais remercier au final l'entraîneur ou monsieur Didier Giraud qui a fait nous et qui a fait les compétitions ukrainiennes où il nous a dit qu'on est capable, on a le niveau international pour avancer et qui a du lundi au vendredi qui a fait pour avancer. C'est un très très grand entraîneur. Ou voilà, donc il m'a dit que la famille, il a dit qu'il y a un petit peu de temps. J'aimerais remercier Farek Djali. اللي هو فريق الوداد البيضاوي كله ياك سواء الفريق بوبليك اديغون كلشي كنبغي نشكركم حيت كيعاونونا مورالمون فينانسيغمون كلشي اللي احتاجينا كي سون لا توجور لا بور نو فوالا كنبغي نشكر لو جروب او دي جي بور بور لانفيتاسيون اي كنتمنى لحد ان شاء الله لافينيغ ديالنا في ليسكريم مشاهدينا الكرام وصلنا لنهاية الحلقة نتمنى نكونوا قربناكم أكثر من رياضة الإسكريم عمر شكرا على قبول الدعوة شكرا لك سلمى مشاهدينا الكرام كنعطيكم موعد جديد في حلقة جديدة مع بطاقة جديد شكرا